السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ وإذ قلنا للملائكة اسجدوا لآدم فسجدوا إلا إبليس قال أأسجد لمن خلقت طينا؟ قال أرأيتك هذا الذي كرمت علي لئن أخرتني إلى يوم القيامة لأحتنكن ذريته إلا قليلا. قال اذهب فمن تبعك منهم فإن جهنم جزاؤكم جزاء موفورا. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. مڑاداریں بیل و برات و براہندگ و مئے مہروانیں مات و گہار و چک و اولاد۔ مثال بیان کنگ بوتن قرآن کریم ءِ تہا و مارا اے فرمائش چہ اللہ رب العزت ءِ طرفا ہم رست کہ چہ اے مثال و مانندانی بیان ءِ مقصد گمراہ کنگ نہ بوتہ شما۔ مقصد اے بوتہ کہ شما عبرت بگرے، بلے فما زادهم إلا نفورا۔ پنت گرگ ءِ بدل ءَ اشانی نفرت و فاصلہ و کنت گیشتر بوتہ۔ اے ہمے انسان انت۔ ہما روچی کہ اللہ رب العزت ءَ فیصلہ فرمائینت کہ من اے مخلوق ءَ پیداگ کناں و اشرا کاران و جہان ءِ واہند کناں، آ ہم عارضی و ادارکی، بلے نوں باری ہمشی انت۔ اللہ رب العزت ءَ فرشتیان ءَ اطلاع دات۔ وإذ قلنا للملائكة، فرمان کہ وقتی کہ من فرشتگان اے گپ گوشت کہ آدم من جوڑ کرتہ، نوں بیایت چو شما آدمی واجہی ءَ قبول کن، اسجد، آدم ءَ سجدہ کن۔ للملائكة، إذ قلنا للملائكة اسجدوا لآدم۔ بیایت و شما فرشتگانی ہر کہ ہست بیایت سجدہ بکنت آدم علیہ السلام۔ اللہ فرمانے کہ ہنچو کہ اللہ سجدہ ءِ حکم دات، فسجدوا، آیاں نہ دگہ جستے کو، نہ دگہ پرسے کو، نہ دگہ انتظارے کو، نہ وت ما وتا شور و صلاحے کو کہ چیے، چیا، پرچا جو، نہ، نہ، فسجدوا۔ ہنچو کہ آیاں گوشگ بو، اسجدوا فسجدوا، ہما دمانا آیاں ہم اللہ ءِ دربارا وتا پہ سجدہ ءَ دور دات، بلے سرظاہر ءَ سجدہ آدم علیہ السلام ءَ۔ و شیطان کہ اے حکم ءِ تہا گون ات کہ آ ہم اللہ ءِ مقرب و نزدیک ات اے دمان۔ و چونکہ گیشترین جماعت، گیشترین عدد و حساب فرشتگانی، ابلیس و شیطان کہ ہمودا گون ات گوں، آ ہم مجبور ات کہ چہ اے حکم ءَ دگرے مہ بیت۔ الا ابلیس، بلے آئی وتا یک کر داشت۔ یک کرے داشت و یک جار و اعلانے ہم کرتی۔ أأسجد لمن خلقت طینا۔ چی خیال ایں؟ اے لچی و گلے کہ تو جوڑ کرتا، ما ہمشرا سجدہ کناں، من شیطان ہمشرا سجدہ کناں؟ یعنی اے جستی نہ، اعلانے ات کہ چی خیال ایں، من شیطان، اے بلا، اے تئی قدرتانی نمونہ و شاہکار، من آدم ءَ سجدہ کناں؟ نہ۔ اللہ رب العزت ءَ علم غیب ظاہر و باطن تمام معلوم ات۔ بلے شیطان ءَ ایوک ءَ پرے خبر ءَ بس نہ کت۔ چون گوشتی، أرأيتك، بچار یا اللہ۔ هذا الذي كرمت علي۔ من و مزنیں واجکارے اتون و منی خدمت ءَ اتاں فرشتہ، منا یک حیثیتے تو داتت زمین ءِ سرا کہ کائنات و جہان ءِ تہا۔ نوں اشرا تو آورت و چہ من برزتر درجہ دات۔ اشی شان و شرف آرا تو چہ منیا گیشتر و برزتر کو، شریں۔ گڑا منی خبرا ہم گوش دار۔ لئن أخرتني إلى يوم القيامة۔ خدای اگر منا تو تا قیامت روچا ہم کہ بلے، یعنی ہر چنکدر دیر منا بلے، گنے انسان ءَ من وتی دشمنی ءَ بند نہ کناں، بندی ہم نہ کناں، کمی ہم نہ کناں، و یک پیم و یک حالت تہا اشی رد دیگ و ریپینگ تہا وتی جہد ءَ کناں۔ إلى يوم القيامة، تا قیامت روچا ہم۔ یا ظاہر ہے کہ تا اے قیامت کہ اولی سور دمگ ببیت و جہان و کائنات پہ نیست و خلاص و ختم ببا، تا اے دورانی شیطان ہست۔ ہستن و ہمے کار تہا دلگوش، ہر دور و ہر زمانگ تہا اگر شیطان کار و کارپداں بچارے، ہمے کار کرے۔ لأحتنكن ذريته۔ من اشی کل نسلانی نسلاں رد دیاں۔ آیاں چہ راہ راست منحرف کناں۔ آیاں دور کناں۔ آیاں ریپیناں۔ إلا قليلا۔ ہاں، البتہ چہ منی دستا باز، چہ منی دستا باز در رو۔ تمام، تمام نہ، نہ، نسل نسلا نہ، بلے گیشتر۔ آ کہ بچنت چہ منی رد دیگ و ریپینگ و فریب ورگ ءَ، آ کم کم، کم، قلیل۔ اللہ فرمان کہ اذهب، برو، یلہ۔ فمن تبعك منهم، چہ اے انساناں ہر کسا کہ تئی راہ و رندارا گپت، فإن جهنم جزاؤكم جزاء موفورا۔ گڑا تئی و آ انسانانی تمامینانی جاہ و ہنکین و ٹکانہ و مز جہنم تیار ہے۔ و اے کارے واسطہ جہنم تیار ہے و اودا شمئے عذاب تمام اسباب و سامان ہم تیار ہیں۔ فقط ہمینکدریں کہ ہما وقت و فرصت بی، ہر کس تئی راہ گپت، آ تئی ہمراہ ہیں۔ تو ہست جہنما، بلے کسے کہ چہ اے انساناں ہم گوں تو کیت، تئی گوشگ مطابق شرک و کفر و ظلم و جرم و جنایت کن، جہنم تئی ہمراہ ہیں۔ و دیمتر گندے کہ اللہ رب العزت آرا گیشتر انگا گوشی کہ دگہ ہرچی کرت کنے پکن، دیمے آیتانی تہا آیانی انشاءاللہ بحث و گپ پیدا۔ وصلى الله على نبينا محمد وعلى آله وصحبه.